صباح الخير لكل مشاهدين الام تي في. رسالة سلام أو وان بلاد، وحدة الدم. رسالة سلام بكل أنحاء العالم انطلقت من بيروت اللي عن جد في كتير ناس ضحت بدمها، ولكن اليوم نقطة الدم هي أيضاً نقطة أمل وبتعطي حياة للآخرين. نحن كلنا أخوة أكيد بالدم، واليوم بمشروع وان بلاد اللي افتتح امبارحة معرض رائع باليونسكو مع الفنان المصور هادي سي اللبناني السنغالي العالمي. اليوم رح يكون عندنا حلقة مميزة جدا اللي فينا نقول نفتتح بركة ربيع بكل معنى الكلمة، ربيع السلام وربيع المحبة والتضحية. بحب أعرفكم على ضيوفي اللي منهم لبنانيين ومنهم فرنسيين بهالحلقة الخاصة عن وان بلاد، هي نقطة السلام. مشاهدينا الكرام، بحب رحب اليوم بإديسيون سبيسيال بالام تي في اكيد بالمصور والفنان هادي سي. اهلا وسهلا فيك. انا بتشكرك لوجودك اليوم معنا. بعرف انه امبارح افتتح باليونسكو معرض وان بلاد اللي لك 4 سنين عم تشتغل عليه، واللي عم نعرفك على طول بتحب لك من انت وصغير بتحب تشتغل ضد العنف، ضد الحرب، ضد العنصرية، ودائما مع السلام. أهلا وسهلا فيك. رح نحكي أكثر عن الموضوع أكيد. وبحب رحب أيضا بمدام Agnès de Gouvion-Saint-Cyr. Vous êtes la bienvenue. Merci. Ça nous fait grand plaisir de vous recevoir au Liban. Je sais que vous êtes là juste pour 48 heures. Vous êtes la bienvenue. Merci vous beaucoup. êtes le commissaire de l'exposition et nous savons que vous êtes en France Madame Photo. Vous avez beaucoup travaillé, donc ça fait depuis 1976 vous êtes avec le ministère de la Culture et ça nous fait vraiment grand plaisir et grand honneur de vous recevoir dans nos studios. Moi aussi. On va parler surtout de One Blood et du projet de ADC. بحب أيضا رحب بالدكتور جناح الحسن. أهلا وسهلا فيك. حضرتك طبيب متخصص بالأمراض أكيد عند النساء خاصة يعني السرطانية. نعم. وحضرتك خاصة موجود اليوم لأنك صديق من الطفولة لهادي سي. نعم. وكثير يعني كنت وما زلت عم بتساعد بهالمشروع الرائع وان بلاد. اهلا وسهلا بكل فيك. سرور. وبحب رحب ايضا بالسيده سيلفي غرامباك. Vous êtes la bienvenue. Vous êtes donc là aussi pour le projet de ADC, pour 48 heures aussi. Nous sommes vraiment heureux de vous recevoir dans nos studios. Donc vous avez une grande agence, deuxième bureau. J'ai fait votre connaissance aussi au festival du photojournalisme à Perpignan. Et donc vous êtes là parce que vous êtes vraiment une vétérante dans ce domaine-là. Vous êtes la bienvenue. Merci. هادي سي، بدنا نبدأ بمشروعك وان بلاد اللي لك 4 سنين تشتغل عليه، وبدأت ببربينيان، جات ببيروت، وأيضا سنة الماضي بأيلول ببربينيان، واليوم باليونسكو. امبارحة كانت هالافتتاحية الرائعة على مشروعك. خبرنا أكثر لأنه بعرف أنه أكثر من 500 صورة، أكثر من 500 متطوع للدم، رسالة عالمية. خبرنا عنها أكثر. اول شيء ميرسي انه عم تستقبلينا. اهلا وسهلا فيك. سوري على صوتي لامبارح قد ما حكيت بطلت اعرف شو ما بعرف ما عم اقدر اطلع صوتي. ما تعتقد. مشروع وان بلاد كان بلش لان كنت جعبليز اشتغل على الدم يلي عم ينعطى، مش الدم المهدور. نعم، اللي عم ينزف. ايه، لكن لنقول بس شغله واحده، انه كلنا مختلفين من برا، ونشكر الله كلنا مختلفين من برا، لان اذا كلنا بنشبع بعضنا كانت مصيبه. صح. بس بدي اقول انه من جوا كلنا عندنا لون واحد، لون دمنا. صح. وما في فرق بين مرأة، انسان، ابيض، احمر، اصفر، غني، فقير، اذا بيجي
للدم. نعم. وهذا الدم اللي حلو فيه انه بتعملي هديه لحدا، نعم. هديه حياه لحدا ما بتعرفيه. صح. هيدا اللي حلو، لما بس تعرفي حدا بتقدمي له هديه بتعرفي شو بحب شوي. بس تعطي هديه دم لحدا ما بتعرفي، هيدا احلى هديه حياه. ما في شك، واليوم فينا نقول انه هاي نقطة الدم هي نقطة امل، ونحن كلنا اخوة بالدم. يعني نحن كلنا ناس ايضا. بعرف انك يعني سافرت كثير، اكثر من 72 بلد، صورت اشخاص منا يعني هيك فينا نقول مميزين، ومنهم معروفين ومنهم يمكن شفتهم على الطريق، ولكن قلت لي انه انت نقيتهم لانه في هيك في شيء ايجابي فيهم، في طيبه فيهم. قد ايه بتآمن بهالشيء؟ بفتكر كثير غريب هالمشروع بشكل انه بسنتين احلى سنتين بحياتي. نعم. لان ما شفت غير عالم حلوه. نعم. ما شفت غير مصر ولا يعني بروبليم يعني كنت مسهله. كنت مسهله بالجنين. بعدين ما بعرف اذا انا نقيتهم او هن نقوني. حلو كثير. بس ايه يمكن انا نقيتك. انا كان عندي يعني الفخر انه اكون موجوده بهالمشروع وقعدت الدم، وايه انا نقيتك لانه شفتك بالمعرض بلبنان لنت فور سيل كمان. وايضا على كل حال رح نحكي اكثر عن هالمشروع، ولكن بحب ان نشوف سوا هيك فيديو لقطات من كيف بلش المشروع ببيروت. Beyrouth, c'est une ville qui a beaucoup vu de sang, qui a versé beaucoup de sang. Jamais imaginé qu'un jour elle arrêtera d'être connue pour ça. On a vu beaucoup de sang, malheureusement, là où il ne devrait pas l'être, par terre. شفنا يعني وبنعرف انه اخذ من وقتك كثير. قبل ما انتقل على مدام دو غوفيون سان سير، كان بس سؤالي لمن رحت وغمرت على مناطق وبلدان ما حدا زيرها يمكن قبل، شو كان احساسك وشو لقيت؟ انه مثل ما قلت نحن كلنا بنلتقى حول الانسانيه، ولكن كمان قلت شيء حلو انه الاختلاف هو شيء كثير حلو لانه غني. شو اللي اكثر شيء هيك اثر فيك بهال4 سنين؟ لا، اللي اثر فيي انه عالم منيحه. نعم، في عالم طيب. لو تكوني بجرينلاند تصوري الانويتس، او تكوني بامازونيا تصوري ليزانديان كابلوكو، او تكوني باستراليا، او تكوني بافريقيا، في شغله غريبه كثير. بفتكر بس واحد يحترم الغير، صح، كل شيء بيجي. بتقول مير تيريزا لا بي كومونس بار ان سورير، يعني السلام ببلش بابتسامه. صح، بفتكر هذا اهم شيء. نعم نعم. Madame Agnès de Gouvion Saint-Cyr, donc vous êtes là pour le projet. Bon, ça fait aussi 4 ans que vous travaillez dessus, et nous savons que vous êtes dans la photo il y a plus de tant d'années, oui. Pour ne pas dire tout le nombre. Mais pourquoi le projet One Blood et pourquoi Hadissi? Pourquoi Hadissi? C'est une longue histoire entre Hadi et moi, parce que je l'ai connu dans plusieurs activités différentes liées à la photographie. Je l'ai connu tout jeune homme quand il s'occupait d'un festival de photographie de mode, c'est-à-dire de choses extrêmement sophistiquées. Et puis le voir devenir petit à petit, se transformer en artiste, c'est autre chose, c'est une autre manière de travailler. Et quand il est arrivé, on avait déjà travaillé sur Not for Sale ensemble, et quand il est arrivé avec ce projet-là, qui est un projet, je dirais, universel, etc., ça m'a passionné de voir cette transformation de l'être humain Hadissi en artiste déjà. Ouais. Ça, c'était le premier point. Le deuxième point, je trouvais que le projet était
simple d'abord, simple à comprendre pour tout le monde, et puis en même temps extraordinairement difficile quand on voit la quantité d'images et d'informations qu'il a réunies. Et donc il fallait travailler pour arriver à faire cette installation, puisque nous avons eu l'idée de présenter autrement la photographie pour que ce ne soit pas ennuyeux, pour que les gens puissent se retrouver, pour que ce soit un petit peu ludique. Pour faire du son un art. Absolument. Ouais. Et des portraits, parce que quand vous voyez beaucoup de portraits, ça peut devenir ennuyeux. Donc il fallait trouver un mode de présentation qui soit plus vivant. Voilà, nous avons donc travaillé là-dessus. Et avec Hadi, j'ai travaillé sur la sélection des images. كانت عم بتفسرنا مدام انياس دو غوفيون سانسير اللي هي اليوم يعني رمز لفن التصوير بفرنسا وإلى أكثر من 40 سنة بتشتغل وهي مسؤولة بوزارة الثقافة الفرنسية وعم بتقول عم بسألها ليه اليوم تبنت هذا المشروع. قالت لأنه شيء كتير رائع، هذه رسالة السلام، وقالت أنه إلى زمان بتآمن بهادي وبتعرفه، وحبت أنه تعمل من وراء هالصور اللي رح نشوفهم بعدين سوا، إن كانوا هن صور الأشخاص اللي اتطوعوا بدمهم أو الصور يعني الدم ولكن بطريقة كتير فنية. هون عم نشوف صور هادي. هيدي صورة سيلفي اللي معنا اليوم. كتير سريعا اليوم فينا نقول هادي انك عندك اكثر من يعني تقريبا اكثر من 500 صورة، 467 اسم، 276 مسقط رأس، 140 أديان وطقوس مختلفة، 161 جنسية و153 مهنة. يعني عمل رائع عم تجمع العالم بهالمعرض، واللي بيدك بده يصير كتاب. صح. وان بلاد عن دار نشر درغام، واللي يمكن رح يصير توقيعه ب 14 حزيران 2013 ان الله راد. خبرنا اكثر عن هالصور سريعا وعن الكتاب. هولي صور صورت، اخذت كانفاس، هذا اللي بتشوفوه ورا سي ان فون، سي توال دو فون، كانفاس اخذتها معي. هيدا مثلا من بموريتانيا التوال. حلو كثير، بنشوف وجههم شو هيك اكسبرسيف. وهيدي نص ماليه نص المانيه. مدام انياس اللي معنا. On voit de dos. C'est une des rares photos avec un autre photographe, Jean Lucien, il m'a permis, parce que Agnès a toujours sa natte. Ouais. Et donc, pour une fois, elle a défait sa natte pour moi. يعني فلتت شعراتها كرمال هالصورة. نعم. C'est une de mes photos préférées, bien sûr, avec Sylvie. Et ce que j'adore, c'est le fond que vous voyez, c'est un canvas. نعم. اللي أخذته معي على كل العالم برا. نعم، رح نشوف كمان رح انتقل هيدا أمازونيا. هيدي بدنا نوقف عليها. ريتا هي أول أول نقطة دم أخذتها من ريتا اللي كانت بعدها خلقانة، وأخذتها من يعني الكورد أمبليكال. هي افتتحت هيدا المشروع لأنه هو بيقولوا أطهر دم هو دم البيبي بعده خلقان. مزبوط. نعم. واخذوا بس خليت ريتا هيدي صورتها عبر نهار. نعم. بالهوبيتال بسانت امبواز بباريس. نعم. واخذوا الدم من الكوردون امبليكال تبع الام وحطوه بكيس صغير. صورت الكيس وصورتها. نعم. وهي بتفتتح المشروع. نعم، اصلا رح نكمل نشوف الصور وانا رح انتقل. Sylvie Grambach, vous avez créé en 1984 votre agence Deuxième Bureau, et donc qui est une agence multispécialiste, et vous gérez donc des relations presse nationale et internationale, de festivals et autres. Parlez-nous un peu plus de Deuxième Bureau et surtout de votre coopération avec le projet One Blood et Hadissi. Le Deuxième Bureau est un bureau diversifié qui s'occupe aussi bien de culture, de mode ou d'art contemporain. Et moi, j'ai rencontré Hadi dans les mêmes années qu'Agnès, en 89, quand il est venu me voir pour m'occuper de la promotion de ce festival de photos de mode. À l'époque, j'étais beaucoup plus... m'occupais beaucoup plus de créateurs, de jeunes créateurs qui s'appelaient à l'époque, qui s'appellent toujours Galliano, Vivienne Westwood, etc. Donc on a travaillé ensemble sur ce festival pendant quelques années.
Et puis on est parti, lui à New York, moi je suis restée à Paris dans mon bureau. Dans votre deuxième bureau. Et voilà, et nous nous sommes rencontrés sur d'autres In God We Trust. In God We Trust, sur les religions et puis sur les armes, et maintenant avec le sang. Et que... Oui, donc en fait, Sylvie, pour l'exposition In God We Trust, l'avant-première, Sylvie m'a offert son appartement dans le Marais pour lancer. Vous avez cru, on a dit, dès le début. C'est la première personne qui m'a acheté une image de In God We Trust, en fait. Donc vous avez cru en lui et je suis sûre que vous n'êtes pas déçu et vous ne regrettez pas. Je vous le pose. Non, il me titille. Et qu'en pensez-vous de Beyrouth étant donc une ville d'où vous aussi lancez le projet? Je trouve ça intéressant et superbe de pouvoir faire exposer ce projet à Beyrouth. Avant, j'espère qu'il fasse autant de voyages que Hadi en a fait pour le faire. Et parce que Beyrouth est quand même dans un point assez central et assez chaud actuellement, de par ce qui se passe dans le monde. Et parce qu'il y a eu beaucoup de sang versé au Liban. Aussi. Donc ça, c'est la première fois que nous sommes en train de célébrer le sang, mais dans un autre sens, dans le sens de la paix, dans le sens du don, de l'amour des autres, de la fraternité. Donc déjà, c'est beaucoup. مثل ما كنا عم نقول إنه هي كمان آمنت سيلفي كرامباك اللي هي أسست سنة 1984 أجانس دوزيام بيرو اللي هي من أهم فينا نقول يعني بفرنسا المسؤولة عن كل شيء علاقات عامة، وأيضا هي واكبت من زمان هاديسي وآمنت فيه وكتير حابة هيدا المشروع ومآمنة فيه، وبتلاقي إنه بيروت كتير يعني فينا نقول إنه مدينة بتثير الاهتمام خاصة بكل شيء بخص الدم. مثل ما قلنا انه أول مرة عم نحتفل بالدم كهو نقطة انطلاق للسلام والأخوية أيضا. دكتور جناح حسن، أهلا وسهلا فيك. حضرتك اليوم موجود مش كطبيب، كصديق خاصة، ومآمن كتير، عندك شغف. يعني أنا التقيت فيك بفرنسا وهون عندك شغف لهذا المشروع وان بلاد، وحدة الدم. ليه شغفك؟ وبعرف أنك كتير ساعدتوا بالموضوع، وأيضا كنت وراء في كمان سبونسرز لازم نحكي عنهم مثل بنك عودة. خبرنا أكثر عن هالعلاقة. هلا أنا علاقتي بهادي علاقة صداقة من الطفولة يعني، وبدي اقول لكم شغله، كيف الانسان بينما لا هادي تغير ولا انا تغيرت، بعدنا نفس الشيء، كل واحد عنده نفس الاخطاء، نفس الاشياء المنيحه، يعني ولده كبر بس من برا بتتطور الامور بهالاساس. نعم. وكان انه لما نقرر هادي يعمل هالمشروع وكان ببرلين كنت عم زوره، قلت له ليش ما بنعمله من بيروت؟ اجت الفكره براسه وتضافرت كل جهودنا. يعني صحيح بنك عودة هو اللي كان فوق هالمظلة اللي ساعدتنا، بس كل شخص قدم شيء بهالمشروع لازم يكون يعني الشكر له واجب. هلا في ناس حننسى نذكرهم، ولكن ما في حدا ما عمل شيء بهالمشروع. الحلو فيه قديش هذا مشروع انساني، العلاقة الإنسانية بين هادي وبين أصدقائه صح. قوية كتير. صح. ما في حدا من أصحابه ما كان عنده كونتريبيوشن، ما في حدا من أصحابه مصبوط. إن كانت كبيرة أو صغيرة، بس أيام مثل ما بيقولوا بذرة بتسند خابية. في شك. كل الوقت كان في حدا عم بيساعد. حتى في ناس هلأ بيناتنا اجوا معنا ليحضروا الاستوديو، بس بدي اقول انه استوديو مليان اصدقاء هادي واصدقاء هيدا الكتاب والمشروع وان بلاد. كنا نعيش كل لحظات المشاكل، لان هيك مشاريع بتضاين 2 و4 سنين ما بتتصوري قديش فيها مشاكل. نعم. وكيف هالناس كلهم قرروا يساندوا هالموهبه تبعت هادي. يعني هادي عنده موهبه واضحه، بس في عنده اشياء ما عنده موهبه فيها ابدا، اللي هي التنظيم الامور. هذا زلمه بيطلع بفكره لانه فنان فظيع، يعني بيطلع بفكره مبدع، ما عنده وقت يفكر. اول شيء كل الناس بيفكروها هيدي ما بتزبط، وبس تزبط بيحتار مين بده يسانده فيها ويمشي معه فيها. انا بتصور انه المنحى والجانب الانساني لهالمشروع من كل جوانبه، إن كان من جوانب قصة ارتباطنا بالدم واستعمالنا للدم، وكيف تحول هالدم ومشتقاته لوسيلة إنسانية للتواصل. صح. بين هادي وبين كل هالناس. هلا
صرنا كلنا متصلين بكل هالناس بواسطة هالزلمة اللي قاعد حدي. نعم يعني هو اليوم هو اللي جمعنا اصلا ما في شك. وبنتشكر وانا رح اطلب من رجي نكمل الصور البورتريات لانه في كمان بنشوفك كمان باحدى الصور وانت من اول المتطوعين بالدم. Madame Agnès, je voudrais voir un peu comment quelle vision vous avez de ce projet. Aujourd'hui, on est là à l'UNESCO à Beyrouth, donc jusqu'au 29 mars. Et après, vous allez où? Est-ce que c'est un projet qui a des limites ou pas? Non, justement, c'est ça qui est merveilleux, c'est que le sujet en lui-même est totalement universel. Alors, la première chose qui m'a frappée avec cette idée, c'était qu'on revenait aussi aux origines de la photographie. La photographie, en fait, a été inventée pour découvrir le monde. Là, Hadi va beaucoup plus loin parce que non seulement il redécouvre des gens, mais il redécouvre la spiritualité, l'intérieur des gens. Et il le montre, c'est un tour de force en quelque sorte. Donc c'est vraiment un projet universel. Hadi en a fixé maintenant la forme plastique, on sait comment les choses fonctionnent. Yes. Et donc effectivement l'idée c'est que ce soit le plus largement montré à travers le monde pour dire aux gens, écoutez, stop, une seconde, réfléchissez. Je disais hier à Monsieur le Président de la Banque Audi, que ce qui est frappant là, c'est que c'est une version positive de drame qu'on a tous vécu à un moment donné. Et donc cette idée-là, moi, me plaisait beaucoup. Bien sûr, comme vous avez dit, c'est universel. كانت عم بقول لها إنه اليوم المشروع وين بتشوفه أكيد ما له حدود وعم بتقول أكيد لأنه هو عالمي يعني بكل إنسان ومن هيك بتلاقي إنه الدم يعني لكل إنسان عنده فكرة عنه وعنده إحساس اتجاهه إن كان إيجابي أو يمكن سلبي. عم نرجع نشوف هذه الصور الرائعين ونشوف الكانفاس دائما ورا ذاتهم من كل البلدان. كم واحد تروحوا يعني قد ايه كان معك اكيب ومين كان يروح معك وكنت عم تقول انه كان سهل يعني كانه كان الله مسهل لك هالامور؟ ايه بفتكر سهل بس متعب. ايه هيدا قالوا لي انه صار في بروبليم معه يمكن لنا ليه ما قبلوا بدمه لانه كظم. مزبوط. وهيدا ابشع شيء، هيدا ضد مشروعك. اكزاكتلي العنصريه. نعم. وانا طلبت منه يجي يتبرع بدمه ورفض لانه اقل من 50 كيلو. لاقول انه مثلا les idées sont faites pour être vécues non pas pour être pensées. وهيك صار المشروع. هيدي اختك تحيه لها يا يمنى اللي كمان عندها مشكله بالدم وهيدا خليك تفكر بهالموضوع ايضا. صح؟ يمنى عندها السيكل سيل انيميا بسموه دريبانوسيتوز وغريب كثير. عم تتفرج علينا، تحيه لها امبارح شفناها. وصلت من اوسلو امبارح. نعم. وال سي في ترانسفيزي قبل امبارح باوسلو مشان تقدر تاخذ الطياره اليوم. تحيه كبيره لها. ومنبوسها كلنا وهي دكتور جناح بنشوفك كمان هيك بطريقه كثير سبيسيال ايضا. هيدي مينها؟ انا ما بعرفها تشبهني بس. انا بتذكر بلبنان كنت اول وحده تطوعت بدمي وبخبرك شيء، أنا ما فيي كتير أتطوع بدمي، بغيب عن يعني بتعب وبغيب. نهارتها كنت لآخر نقطة بدي أخلص هيدا، يقولوا لي وقفة، قل لهم لا بدي أخلص كل الهيدا. كانت من قلبي مثل كلنا، مثل ما كنا عم بيحكي دكتور جناح إنه كنا يعني كتير عندنا هالشغف انه نوصل دمنا لناس عاوزين ايضا. Sylvie Gambra, qu'est-ce que vous en pensez de ces photos-là et est-ce qu'aujourd'hui vous présentez One Blood comme étant vraiment un projet un peu unique en son genre, n'est-ce pas, surtout dans votre domaine? D'abord, je le savais, mais là on peut montrer aussi que Hadi est un merveilleux portraitiste. Oui. Ce qu'on ne savait pas jusqu'à maintenant, qu'on n'avait pas découvert à ce point-là en tous les cas. Et la manière, l'installation, la manière dont est présentée cette exposition fait que j'ai oublié la question. Qu'elle est unique, que ce projet est un peu unique en son genre. En son genre, par rapport au don déjà du sang,
et surtout les messages que les gens ont laissés à ce moment-là, et de se faire photographier et de faire porter le message par l'exposition. Exactement. Et en plus, le rassemblement de tous ces gens est fantastique. Exactement. Donc il y a le côté artistique, le côté humain et le côté technique. Donc qu'on retrouve dans tout le projet. مثل ما عم بتقول انه شوي مشروع مميز خاصة انه من الناحية التقنية الإنسانية وايضا كمان يعني كل شيء خاصه بالفنية يعني شو بدي اقول لك هادي يعني انا تعرفت عليك وآمنت فيك ايضا واولا صديق. دكتور جناح ما بتلاحظ انه عنده هالكاريزما قد منه منفتح على الاخر وقد ما عنده قد منه منيح مع نفسه بيجلبك لعنده صح؟ عنده هالقابليه باداره الناس بمحبته مش بامره لدرجه انه في واحد من اصحابنا اللي هو مدير شركه ترك شغله محمد علي جابر وراح معه على الصين ترك شغله مثل كم يوم راح معه على الصين ساعده and he was very instrumental in helping جرينلاند كمان ومثله متايل راح على جرينلاند كمان راح على جرينلاند معك ومثله متايل يعني كل واحد عنا مش نترك ايام اشغالنا صار يعني حتى بالبيت كنا يقولوا لنا طيب انه عم تعطوا وقت اكثر من اللزوم لهالشيء بس بتصور انه هالوقت كان ثمين بس كان بمحله نعم. لانه امبارح اثبتنا انه المشروع كان الافتتاح كثير ناجح وحلو كثير. وبدي ارجع اعيد انه اللي بحب ينزل على المعرض وهيدا شيء لانه مميز وما رح تقدروا يمكن تشوفوا هيك شيء اكيد ابدا باليونسكو من اليوم من 23 اليوم ل 29 من اي ساعه لاي ساعه هذه في من الساعه 11 ل 8 والمفتوح للجميع ايضا. مدام Agnès, qu'en pensez-vous pour une fois cette exposition de photos unique en son genre va aussi être donc immortalisée dans un livre, One Blood. Qu'en pensez-vous et vous croyez que comme ça on peut garder à jamais aussi ces souvenirs? Je pense que le livre est complémentaire de l'exposition. Parce qu'il a l'avantage, il va avoir l'avantage de présenter justement toutes les réflexions des personnes qui ont été photographiées. Exactement. C'est vrai que dans l'exposition, ces messages-là, on passe devant. Mais la possibilité de revenir dessus et de voir avec quelle simplicité, bien souvent des gens, nos voisins ou au contraire les gens du bout du monde, s'expriment sur cette thématique du sans principe de vie, puisque c'est ça le fond du problème, et le don de ce principe de vie, on puisse revenir dessus, y réfléchir dans toutes les langues possibles, etc. Je pense que le livre a beaucoup à voir avec ça. Alors en plus, comme dit Sylvie, comme les portraits sont magnifiques, c'est vrai que l'on va avoir la possibilité de revoir les portraits. Mais je pense que c'est un complément de l'exposition indispensable. Exactement. عم نحكي عن الكتاب وعم تحكي قد ايه اهميته ايضا. بدي اقول انه الكتاب بيتوصى عليه. صح؟ اذا بتحب تقول كيف بيتوصى عليه لانه الكتاب رح يكون اكيد عن دار درغام مثل ما قلنا وباقي بنرجع بنشوف الكفر بنرجع نطلب من الريجين نشوف الكفر تبع الكتاب. بيتوصى عليه ليه؟ لانه اول شيء كبير. اول شيء كبير بعدين بدنا نلاقي الورق المضبوط بتعرفوني انا صعب شوي من صعب كثير فنان يكون الورق مضبوط يكون الكفر مضبوط يكون البرينتينج مضبوط يكون شيء حلو العالم يحبوه. نعم وبدي اقول انه بالكتاب مش بس في البورتريات في حتى نحن كل حدا عطى دمه واخذت له صوره كتبنا يعني شاركنا مع الاخرين نظرتنا لهالمشروع للدم للسلام. قد ايه حلو هالشيء وقد ايه لفت لك نظرك قد ايه في ناس حكيت عن امور انت مش عم تفكر فيها يمكن. اكزاكتلي. بعدين اللي حلو سألت سؤال واحد من الأسئلة إذا si vous avez à dire quelque chose à quelqu'un à l'autre bout du monde ça serait quoi. وهيدا في أشياء بتاخذ العقل يعني في الموسيقى حط نوت دو ميوزيك البانتر عملت بانتور بوات يمكن كتب شعر كتب وبعدين كل واحد كتب بلغته بإيده هذا اللي حلو. يعني بتشوفي كل هاللغات كل جنسيات كل هالأديان اجتمعت كي سو ميلانج. يعني imagine انت اللي اليوم فينا نقول هادي سي عم بتكمل هالفكره
وإن شاء الله يا رب هذا المشروع يخلينا عن جد نآمن أكثر بعد بالسلام. كل واحد منا يعطي شيء منه تنوصل على السلام. أهلا وسهلا فيك وألف مبروك على هذا المشروع الرائع. Bravo. Agnès donc de Gouvion de Saint-Cyr, vous êtes la bienvenue. Ça nous a fait grand plaisir et à bientôt, j'espère. Merci beaucoup. De nouveau à Beyrouth. Sylvie Grimbach aussi, vous êtes la bienvenue et j'espère vous revoir bientôt. Docteur très vite. حسن كمان اهلا وسهلا فيك. مشاهدينا الكرام ان شاء الله تكون هذه رساله سلام للجميع. ما تنسوا تروحوا على المعرض باليونسكو رائع. انا بقول لكم شعانين مباركه لبكره وبتمنى لكم بون ويك اند وبشوفكم الثلاثه بكتاب. بدي اتمنى لكم بقيه نهار حلو، ويكند رائع اكيد للجميع، وشعنينه مباركه اللي عم يحتفلوا بالشعنينه هيدا الاحد. نرجع نتلاقى انتم وانا التنين صباحا 8:30 بتوقيت بيروت. ما تنسوا فيكم تشوفونا على mtv.com.lb، تعملوا لنا فولو على تويتر وتزوروا صفحتنا على الفيسبوك. باي باي.